إنا فتحنا لك فتحا مبینا. باز هم اینجا درب خیلی کوچکی داره، وارد می‌شیم. خب، بو پارچانی گؤر، قالخیزا بیله‌یسن گؤرک آلتیندا نه وار. دایان، دایان، او جور ائله‌مه. فقط پارچانی قالخیز، باشینا دوشون بیر آز. آها، دایان. مرقد سید محمد، سید محمد اعرابی. مرقد سید محمد اعرابی. خب. بو دا بونون احتمالاً قدیمی قاپیسیدیر. اوستونده قدیمی میخلار، زادلار گؤرسنیر. آنجاق بونو چیخارتمیشلار بورادان. دالیندا دا بیر تیکه داش وار. شام یاندیریبلار اوستونده. آدام ائله بیلیر کی، حجاری اولوب. بورادا امامزاده سید محمد اعرابی، فرزند ابو محمد قاسم ابن ابوالقاسم هم